Belê bînerê hêja xweştî qedaqek berê xwe me lensê. Belê bînerê hêja xweştî ev cara min kamîra ji karzanê dizî ez dîn tira vîdyoyê çêkem. Ev li kê em diçîne geliyê şêrane û e bi xweşik bît em ê xwe li avê din em ê xwe nîşa we din em em bê fanê le bes hek bo te bêjim bo te bêjim heke me dike tavê de fanê li me xirek û ber me nebin hemiya reş ke bila reş ke duke. Îne kur tu dê bi heleqe çê tu dê bi heleqe çê de em dê plus 18 çîne nav avê de. Bira tu zanî min heye çî mî hebin salam e. Ev nekê tê de please. Welhasil em diçine nav avê de karzan jî dê ser çavê me xirek ev gavê em tirîz bîn. Dosta xirek û reş ke ne blur ke yani di veşî di veşî dixwal em em xwe nîşa we nadin. Ew poşinkî heke we divêt hînşên 10 dolara bidem bo hindê dê em poşinkî wî filterî jî ser rakîn hînşên min poşinkî wisa me bînin. Rastî rastî di gelek daxê. Te çi got xal? Rastî rastî di gelek daxê. Te çi got xal? Behsê rastî neke. Te çi got? Rastî. Ha behsê min hês ege zanî cemaet hindî hind heşmit ke neyêrin çi baxivin ev xwe teqe got pişt wî neyêrî dibaxivîtin. Ma ne kakê ox te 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 ez xan qot û xal werde. Bele bîne hêj da xweş divî ez ber xwe deme vêre çine eve komîre. Welhasil wekî me gotiye em evrîke diçîne geliyê şêran e û em hez dikin hîn berê xwe dene hemî vîdeoyê heçî ne berê xwe didê bo xirab e gele xirab e ha. Yani hîn dê ji xwe xisaret bin. Û wekî min gotiye we heke we divêt me bê fanile bînin 10 dolara bikene tê ekantê karzanî de diştêt karzan bo ev vîdeoyeka diya xwestîn te xwar bê filter cihî nemîşê me bê fanile bînin. Bila. Mana karzan tijan. Tijana bijî karzan. Bele caman û gemil parkê cêmeyê hemî gava stratejiyet. Em hemî li vêrê kom kên viya kosterê. Me saetekê têl tel vêre. Ê bira ma cemaat tembel in. Bes tu ev cara zî gatî. Tu yê zîrekî. Erê xal Tu yê erê. canî jî. Ez bey de gehiştim. Em gelekî jî xerîb hîn jî xerîb in em eşmê canî de. Vloga çend dibe dîtî? Vloga- 80 bi 80. Erê xal. Taban hewe Tiştê divêt de. we nevêt hîn dê sekene vê vlogê. Hew Vêt rastî. Heta axîr. Heke we divêt me bê fonê le bînin. Besa besa besa. Kura zehlonî bû kem da ticaretek bû bêt porek bê ve bêdan mala Pora te. bu te taşula be. Dê vîço porekê lewtir bû bêt. Ha e yani Demey bu nivey. ya. Nivey. Bira 50 kosterê telefon kir. Corê cemaat em dê poşê ku dibînin. Şiçme cekê xweş. Koster jî boş bû. Yes. Ev bunu koster mi ya cemaatê. Bas pıtoy mı? Xew tadin bas pıtoy mı? Şarta bşar. Şer pıtoy. Bi tawazuna kustare haş bi gobi çeken. درست كان هم خلص جراح. Tavsiye bi da khra haki ya bra. هلا. Ha saat ha. Hello hello. هلا. تبزي كون هل؟ Çıkas olmatxa. رازي بس يربع. هاكرو تجينا صرافة قلمة بله كوبورتا تشوله بینه بودو چوه سفر بیتا پورا بن اما سلسنگی دیب آمدی را نشنا سر آوه بس بنو شي بس بنو ميسيا بتنو اخي دا ركي Ya gida bra münasebe misiye. بي بي بني بي بي نه Kura xosna çi mesela? Abxu wi hadiye bun fırı giri. إيه، Sagi eke eke dozo ki sagi çeki kurmiçe. Min şişti. اه Min şişti. Öyle bra. Bas ama müşterin gibi bizim misi bun fırı. كاس بورنا جاج نه Kaz bana bra hadiye bra kharik bana. شرط بس بتا تو اوي دنيا اصلا Evet. بس جان ابنو ازم ويدي توي جان از نه ايدي توي Bavar bir توي سرتجي ميجي Vallahi ne etmişim biraz. Grup ne nasıl ki pırçım ne? Evet. ولا دي جان Az bar ki asli abi. Evet Sergis جان tire. مادام سيكري اصلا تو ميسي تشتي تاقي نكد تشوخر اصلا Valla aslında مش ميسي ماشي بس بس طيب مش بيدي في حاجه قال از راح رياضي ما يعني بس هر اصل ريزل ريزل اوديويت گیرم چی بيجم يعني كل لعبة جزيرة او سركفت او يك دنيا دو ايكا فكره ايكا باقي نه ايكي ايه ده المهم منافسة ايكينا منافسة جامعة لكن ها او كريستيانو برا من الصلاف ريز الصلاف جيب كريستيانو يعني نه وقت بری بو تو چکی بن ریتنگه Drag yalla dopçi bro. ترسام دور یا جارکی تنبینه اگر تو چوی صبرا من صبرا خوب که بی. بو. بو مجي موطاكي بخو بخو بالكومير رشتر نگه. Reklam et ya. وش يا خاش بي. انا دكان صوت كرام خابطين. خذ هذا قاعد مش هنا. شو بشتي بشتري برا. شدی اوه همی تشته نه بس شدی اوه همی اوه تشته. شدی اوه او ترى همی تشته. هيلثي ترى هيلثي ترى او فرانكو اگه دوشی خوی کش بو هیلتی. Xoşinaki basıl ol. Xışdı bu da girməz deyirlər. من بو مخرا اینای. ترى مركزا را فيري بيل شي شرانه نفر و هزارم چه مساعدة مجي كريول بيرا هني گری شرانه صافي بو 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 صافي كر صافي بو. Eva jî cemaat dram biçine Bulgarya. بلغاريا ركا قزاغه Eva qoçaq eva xir neferê min. biz da xo گدو بركي بچ نه Bra tuzani qoçaqçı olsa soni em dron neşe. ركا قچقچي لو زيرك Nige bra. گرنتيه برو. Are are. Girintiya bra 20 dakika basan çva? ايه. Ha 20 dakika dana 20 saat xir diraya. Em qoçaqçı vat ya bra. ايه جد. Em son çitken bijne xalqi bra vallahi. Gora 20 dakika. Barkeş 20 dakika buri ايه. port xunada. ايه. Bra hat yani günah jim zor ما هات نه بابا ستنكو ستنكو درست وقت بيدنا في ما فطري. نه گلا چرا چیمه وقتی بلخور یا سر بیوم هر دانی شعر تود نه من شو نه هذا قاچاقچیه جبر ام درو القاچ ادیوت نه فرق. خالكي نه. داره برو. ناشب صغير. ناشب صغير برو مجبور امده 20 ساعت خو پیاه تو. و جمد آب خوب خوده خودی خوب من دمو بفرید. آی بابا خوده و چوی. شامل بیتش بس افهم ها. اف چانته یه هیز آجه. ايه خلاص جمد آب. برو بابا چیه؟ حالا شو بینه کردی ها. بعد جماعة ساکنه ویل هم بلند بری. ساکنه چو بلند بری. يلا بيتو بس تيموي. ام خد در باز می تيموي بيتو. يلا بيتو. بيتو شو راضي انا؟ لا. يلا بيتو يلا بيتو بطل. سرك سرك سرك. وانا ايش تمارس؟ بيتو شو بينك بساكي؟ ايه. دنیا بره نشین. نوری تا خدا نوری. صار بون. گلک. شلواتي مشكلة وادي. هروح حال. Halal korzon. ايش بي؟ Boşa. Çi mesela? Tehadiyek hadikiye. معجون دير معجون. ولا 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 كوري بلاك ما نلدها كوري بلاك. هوب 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 هوب. لقا اب چه گره با بابا ای آبا گرتی نه اب آبا دبري كده سد في توم قطع كده بابا باللقطات. والله ايه ساكي باش ما تجزانا بشمان ها. Look at this view. Look at the view. اول جراسمه قال شلون خلاص. هاجي خودي. ما قال جواب قدرتي. ما ما قال جواب قدرتي. دچين دچين خود باقي دچين دچين. ما هر سال مثال دو حتى اورام هاتي ما كده باش با موتي نافريجي. جامعة ليكو بيك دو هم هاتي. بجا پیش زیرا لوکت بوری. دیا وری ریکو آخرش طریقی نگیریم. و نفر جی پاره از نفر گزاره. نفر بزاره ها. چنین ها. و یه سر خو طبقین دی پیو چند هی جاره کم که گلک دریجا وری که عمل دمویی که تقریبا مشت گلک دیوموی. ام گوی دست پیک بو وقت ما خل آفدای. ام پیو دینا وریم. و طاسية بس يعني كو مروف صاج خنوبي نعم مروف. اگه مروف نیورو بيت خوشتره. ساعت ایکل وری بیت 12. سيجاش نبري نه. حطف نمول وری. حطف مول چیه يعني. خوش يعني كو. بس صار گلک. بيت وری. نه ورش اینجا خب پاریزن هر بو ما بو که. افیه پناه. تو خوب دانیمونه. در امنه وری. در امنه تو گشتیاری نبری. جا سکی برو بتر روز پیشم با خطبانه نبری گله خبصان. راستی گله گم نبودن کردی. بس سونی برینگ نو که يعني کو بری 3 سال 4 سال. کسی نزانی ها بری. همور من دید سال فیسبوک آنم سال اینترنت نو خاری ادی سوشال میدیا آنم گفت اردکه دیرانو که سال. ایشین آب ارده ندیده چرا؟ اما مگوتی کوزه و چه وش نیگاه ارده درگته وش نیگاه چه با بری چه مسئله؟ خالکی خود دین کر بو بری. آره والله دزور بری 4 سال بود. عرب تنافری قالك هموش عراق تنافری نه؟ بجن جنة كردستان جنة. اي والله هذا المايل كردستان جنة بس مشكلة إيه. كله أكراد يعني مشكلة يصيرون يعني قال كردي اللي بيجي قال كردي. جو بالعكس. يا خوشة بس قال كردي اللي مو مشكلة هنا. الحواري. بيتو بيتام عندي زكي من هذا. وارا قلت ترابي هم اینا برم. لا لا يسقط الأبيض أبغى بشو. لا مش بليا. شي مرتاحة. خوش بنا؟ قالك. تو بيركبها فلشي بسر كده خوي. بس شنو ريوزا ريوزا. خوش باوجي ذوقك. هكا قالك زحمة و خر. فيت معلونين مانا؟ بيلا فيلا. زونيوريوس بيجا سر بيركيم. بيت بيلا بيلا بيتن. او خلا. هكا صندالة كده صندالة كده درسة صندالة. اوجي باشه بس سر بيلاش خلي شي ترى بيلا بك ناد بنوات تحت جين خر كابرا واخا قالك. بس ذوقك مروف چی ترافی جی ذوقك. ذوقك قالك. تعال چونه او خوينا رسم كاتم. لغمان دي في منظري صور رسم كاتم في فيوي. باجي كنت خلطت منها برسين ورقيلة. سيقا قد دور شترينا نوي زحمة بس من ورقيلة. طرق خراب خراب. ما يدخل خلطت من في فيلوجي بينتن. غلط بيني كرتا. بورا دادي. جامعة دي بخرط بينن أبخر ما كوم كرن ما صبر خو. گل شوفر کوستری هوا هوا ما. بس اگه خود چه سفر ما در کوستری گرن اوری ما گنجره کش سفر اور رقمی دیوری کوری واقع دنیا تا هم سر نوی ودین درسته؟ اكيد. خور کوسترا فرق ترى ده ارزان يعني. كوردو شو سفري خنا طاوت تا چه خوشی بری بسر. انا ويرم برو انا تو ويرم. که سفری ده خوابی بس بس نابك قبل دا باشیم داره. چه رسميات برا لقمة السعادة كام؟ طبعا رسمة ابد نما يجي انا. ماي. ها؟ بلك تسجي في الدورة. ايه تسجي اه او دينكي تاني نا. ايه باشه باشه. اوف اوف اوف. افا دينكي او ماي. ترنگشینه و گیشینی؟ اه من اثنين. شيء قوي اه. سگه جماعت فایده. Fayde qelewî ev e. Tu bin av nakevî çê mirta. Korson korson. Fayde qelewî ye fayde qelewî ye. Sege ve sege vî. Çap sap avî kê kutum. Bas ama diyor ki havayı neydi? Vakip pıldan gol etti. قانون فيزياء يا بالعكس مرفت قلوت من صار ضعيف بالنوم. خبره خبره. مدربي شام دان همین اشتراک اشتراک اشتراک. اشتراك تعليمي. برا ما في بما يجي اشتراك يجي داي. برا درسته. نقول في خاندق. نكا تعليمي تعلیمی شده. ام ضعيفين. شده نمره برا ایدی. ایکی. بله برا بینایت. چت بیشی بو بینارید مایت هجو خوش تبی. بيجم ايه. بیدارم. ايه. بس فت ویداری. حکومت هرم کردستان خدمت و ویجهی بکرد. راست بجی دست خوش دست خوش. يعني روستي روستي جهاكي يعني ي برا خدمت هون بكاتكم مرة مرة مرة. ما بدنا يشيبت. اه خدمت ویجهی بکرد مرة مرة بدا بدا بلا هيومانيتي هشتو بدا بس لا لا فور ريل يعني بلا خدمت فيري بكان يعني مدفت فيري باقش بيت وكي خلقك دي دربه ولادي دو بيجن بابا والله كردستان بحشته. والله بحشته. والله كردستان جنة جنة. بارك ايه والله جنة. خدي يعني اف اوبا من كيم جو ديت يعني خوش اوروبا اف اوبانيا. اره والله. رنگ دور يعني. ريكلامك ريكلامك. قال يشيرون. يلا ريكلامك خلاص. شيرونه. قالي شيروني ورن بو قالي شيروني. غريبم واز غريبم غريبم واز حالم جكزه بدن alım yar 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 غريبم واز حالم غريبم واز حالم جكزه بدن alım yar yar dayı bite esirime والطير باز شكستيمه ضيبته السيمه والطير باز شكستيمه غريبم از غريبم غريبم از ظالم شكست.